تو خاص کر رمضان توکا یک چیزے خیال، اللہ رسول رمضان توکا خوب صدقہ کتا، خوب داتا۔ تو یقین بکن، نو مئے گوش میں تربتا کمو سیریں مردم است، کمو سیٹ است، اے بلائیں بلائیں اسٹور جو دوا پر رہا، اے کروڑ پتیاں نہیں انت۔ اے بلائیں بلائیں دکان، اے انچو یعنی کہ کنگلائیں مردمانی انت۔ اے بلائیں بلائیں شاپاں، اے بلائیں بلائیں مطلب اشی کہ دا بینک لگتگن، ہر بینک دا، اے مفتائی بینک اتکگ انت۔ ادا پیسہ است کہ بینک است، بارے پیسہ مبوتی بینک دومی روچ نہ تتکن۔ نو انچو سیریں مردم اشان باید ہر روچ کیمپ بہ لگائینتی۔ ہر یک سیٹ یا کیمپ بہ لگائینتی۔ غریب بشتینا، اشی آئیدا، اشی ادا، آئیدا۔ غریب رمضان شر گوست، چکانا عیدا گد پچ بوت۔ غریب آرا چچو خوشی بوتگت۔ من حیران ہوں کہ وتی زراں چون کناں۔ تو اگر زر زکات و صدقہ فطر و ایوڑی چیزیں کشت کت نہ کنے، گڑا تئی سیری فائدہ چی؟ آ سیری کہ اسلام واسطہ، غریب واسطہ، مسکین واسطہ، اللہ و آئی رسول حکم دیما خرچ نبی، آ سیری مقصد چی؟ اے چکانا و اللہ ودن، ترا بلکہ نبوتا، تی پتارا نبوتا، تو آئے مرچی دکانانی واہندے، اللہ چو تی چکانا بھی دنت۔ اگر چک شوماں تو آئی واسطہ کرباں کرب کمایاں ببا دیش داں۔ اگر چک نیکبختاں انشاءاللہ ترا چی شتر دیما رود۔ لیکن وتی قیامت واسطہ وتی دستانی گوں راہ بدے۔ چک چو نیاں کہ نفل و زکاتی بکن پتا۔ چک کی وڑ نیاں کہ تو شے بلکہ چک منی، تی چک رندا 43 سال جائے شن چونائی ثواب نہیں۔ تی چک رندا ہمی کار کن، باقی تئی ترا چی بیال بی۔ وتی زندہ کچھ بکن۔ یہ عرب عیاشی کناں، بلے دین واسطہ انچو کناں، غریبانا دیاں تو حیران بے، یک نیمگے عیاشی کناں، دومی نیمگا پدا خوب نیکی بھی کناں۔ من نگوشگاں کہ عیاشی کناں شر کناں، لیکن عیاشی ساتھ ساتھ آ نیکی کار بھی باز کناں۔ میں توکا چونے نیکی بالکل نہ ہونے کے برابر۔ یک رندے یکے گو منی چمانی اثرت کن، گوشی واجہ ما شتگوں یک سیٹ یا نام نگری، ضرورت چی من نام بگری۔ من شتگوں واجہ من دبوج نی، پنجاہی من داتگی، آ بھی تہاریں دیمے گوما۔ من چارتا من واپس بھی کہ شر نہیں۔ یک مردمی اتکا تی کرا، میں چوک گوشنگا مارا دبوج نی، تو تی زکات چی یک حصہ کی بداتے چی بتگا ترا؟ یعنی زکات چی تو بداتے گا تو چو ترا دل نی کہ تو انچو دات بکنے۔ تو مخلوقاں وتی زرانا بس ہما اژدہائیں مار بنتگاں سر وپتگن۔ تو پمیشا حدیث توکا قیامت روچا تئی مالارا اللہ پاک اژدہائی بنانی تی گورا لوپکا، ہمیں مار ترا ڈنگ جاں گوشی انا مالک انا کنزک۔ چی فائدہ بوت؟ کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اجود الناس بالخیر، فکان اجود ما یکون فی شہر رمضان۔ اللہ رسول رمضان انچو سخی بنتا، انچو دیوک بوتا، کان اجود بالخیر من الریح المرسلہ، انچو تیزیں طوفانیں گوات گندے چون کشی تو ہر چیزا بال دیان کا، اللہ رسول ہمیں وڑا رمضان سخاوت کتا۔ تو من تو ہما نبی منوک ہاں، ہما نبی من تو امتی ہاں، منا ترا چون بوت، من تو چیا وتی مال توکا سستی کنا؟ تو منی عزیزاں، اے رمضان ماہ انت، اے رمضان ماہ خوب وتی ویسے بھی زکات ترا کشگی، صدقہ فطر دیگی۔ نو سیریں مردم بھی نہ، گلہ سرا 300 روپی صدقہ فطر بدا، اور فائدہ چی؟ شریعت تی واسطہ ایر کتا کشمش تو بدے، سمجھتے نا؟ شریعت تی واسطہ ایر کتا تو ناہا چی بدے، قیمت گیشتر بھی غریبانا فائدہ بھی، لیکن نہ، بس ہما غریبی صدقہ فطری دینت اور کموکی زر وتی چار پنچ مردمان چیرکانی تو صحیح من صحیح، گند و مگند، بس ختم، تو گند و من نگند، گند و مگند۔ تو یہ وڑ نہیں، بایدیں کہ مسلمانانی ملکا زکات یک رو بھی گندگ بھی بیت۔ ہو، ہر کا زکات دیگا انت، ہر کا غریبانا لین کنگا انت، ہر کا غریبانا دیگا انت، ای فضا بھی بیت۔ یا قسمت ای فضا میں ملک توکا کدی قائم بیت، اللہ وت بزانت۔ میں و حال ایشی کہ میں بلائیں بلائیں ڈگارا، سمجھتے نا، یہ دشتا سجین ڈگار کشتگن۔ من نبی کے دا کٹک عشر و نصف عشر بہر بی۔ ہمیں ما گنداں کہ کٹک سیر 150 رو، رمضان بابرکتی ماہ، یقین کن بلے ما نہ گنداں کہ ادا کمی بھی بیت۔ آخر چیا ما چوشاں؟ یہ زر و مالا ما مطلب شے قبرہ برا؟ چی واسطہ ما مطلب چو کنجوس بنتگاں؟ چی واسطہ ما چو بخیل؟ بخیل ار بود زاہد بحر و بر، بہشتی نباشد بہ حکم خبر۔ یقین بکن، اللہ رسول فرمائے، بخیل ہر وڑا سیر بی بی، بہشتی نبی، حدیث مطابق۔ بخیل اللہ را سک ناپسند ہے۔ تو بہرحال وقت اجازت نہ دیگا ایں۔ تو مروچی واز ءِ مطلب، بیان ءِ مقصد ہمیشی کہ وتی ترابیانی، وتی رمضان ءِ، وتی صدقہ و خیراتانی، وتی چیزانی احترام بکنی۔